في طلقة، بسرعة لحق عليها بسرعة. شكلها انصاب، بسرعة لحق عليها بسرعة. وقف وقف. 100% شكله مات يا خليفة. خذ ساتر يا راجل، حتى هو عنده سلاح. تنزل يا راجل ميت، انزل بسرعة وجيب الشنطة. غير خليك واتي حتى انت. شنو يا راجل، انزل بسرعة جيب منا الشنطة بلا كلاب زايد. تعرف تتحرك هكي ولا هكي وحق ربي نصقعك. اها ماجد، تقتلنا ماجد يا سمير. جيب منا الشنطة وتعال بلاش كلام زايد، بسرعة يا راجل. يا راجل هذا ماجد يا سمير، ماجد قتلناه يا راجل. تعال تعال بسرعة اركب، الشرطة جاية، اركب بسرعة قبل لا يوصلوا. خف روحك يا راجل بسرعة، ما في وقت، هيا بسرعة. هيا يا راجل اركب. تم العثور على المشتبه بهم. يا عمليات يا عمليات، صاحب الهيلوكس يحاول الهروب. إلى كل الوحدات، اللحاق بصاحب الهيلوكس. وقف يا صاحب الهيلوكس من دون أي مماطلة ومراوغة. الشرطة وراك يا صاحب الهيلوكس، وقف وسلم نفسك. سلاحي مصوب، ما تفكر في أي حركة. صاحب الهيلوكس يحاول المراوغة ولكننا لازلنا نتبعه. وقف يا صاحب الهيلوكس. أحد سياراتنا تخرج عن السيطرة أثناء المطاردة. لو غامد ورا السيارة اطلع ويديك فوقك. نكرر، اطلع ويديك فوق. انت اوي يا ساتر، هذا شكله مصاب. هذا نفس الشاب ماجد اللي سعف في الراجل. لا حول ولا قوة الا بالله. خلي نطلب الاسعاف ويسعفوه، الراجل ينزف. يا صاحب الهيلوكس وقف ولا سيتم اطلاق النار عليك. انت محاصر، اي حركة سيتم اطلاق النار عليك. يا عمليات يا عمليات، تم القبض على المشتبه به صاحب الهيلوكس الذي قام باطلاق النار. إلى جميع الوحدات، تم القبض على المجرمين الذين قاموا بعملية السطو بالأمس واسترجاع المسروقات الضائعة. أيضا وجدنا المواطن ماجد مصاب برصاصتين وحالته حرجة، وفي طريقنا إلى إسعافه بأسرع وقت. يرجى إبلاغ الطاقم الطبي بالمستشفى الصناعي. السلام عليكم. في أخبار جديدة حول المسروقات متاعك، وفي أخبار شينا الحق. خير إن شاء الله، شن فيه؟ خبرني. جانا بلاغ تو على سلكي إن تم ضبط المجرمين واسترجاع مسروقاتك. الحمد لله الحمد لله، الله يبشرك بالخير علي كيف ما بشرتني، الله يبشرك بالخير، ريحت قلبي والله. للأسف الحق يعني الشرطة لقوه الشاب اللي جا سعفك، هو شنو اسمه هو؟ ماجد قصده؟ ايوه ماجد. خير شن فيه؟ لقوه مصاب برصاصتين وهو يحاول يسترجع مسروقاتك من المجرمين. شنو وضعه بالله عليك؟ طمني، راه يهمني امره ماجد هذا واجد. لقوه طايح جنب سيارته وجسمه ينزف ومعاه الحقيبة هي المسروقه منك، وحاليا اطمن ان شاء الله جايين به في الاسعاف للمستشفى.